دوستو چيو وڃي ٿو ته شاهه عبداللطيف ڀٽائي هڪ مجلس ۾ ويٺا هئا ته مدن نالي هڪ ماڻهو وٽس آيو هو. السلام عليڪم دوستو اميد ڪيان ٿو ته توهان سڀ خيريت سان هوندو. دوستو ڀٽ شاهه جي ماڳ تي اهو ڏينهن عام ڏينهن کان مختلف هو. هوا ۾ عجيب سڪون هو ڄڻ مٽي به ذڪر ۾ سرگوشي پئي ڪئي. شاهه عبداللطيف ڀٽائي پنهنجي سادن ڪپڙن ۾ متان سفيد چادر، اکين ۾ گهري سوچ مجلس ۾ ويٺا هئا. چوڌاري فقير، درويش ۽ علم جا طالب خاموشي سان ويٺا هئا. شاهه صاحب جي زبان مان نڪرندڙ هر لفظ دلين ۾ لهندو هو. انهيء مجلس ۾ مدن واڻيي نالي هڪ ماڻهو آيو هو. مدن هندو هو، پر دل جو مسلمان، محبت جو پوڄاري، سچ جو ڳوليندڙ. سندس چهري تي سفر جي ٿڪاوٽ هئي، پر اکين ۾ عجيب چمڪ، ڄڻ سالن جي تلاش اڄ ڪنهن ڪناري تي اچي بيٺي هجي. هن ادب سان شاهه صاحب کي سلام ڪيو ۽ ڪنڊ ۾ ويهي رهيو. شاهه عبداللطيف ڀٽائي مدن کي ڏٺو ته مرڪي سندن چهري تي پکڙجي مرڪ سندن چهري تي پکڙجي وئي. هنن نرم لهجي ۾ چيو، مدن تون دير سان آيو آهين، پر تنهنجي دل تنهنجي دل گهڻو اڳ هت پهچي چڪي هئي. مدن حيران ٿي ويو ۽ هن سوچيو ته بنا ڪجهه چوڻ جي شاهه صاحب هن جي اندر جي حالت ڪيئن سمجهي ورتي. هن ادب سان چيو، سائين مان سچ جي تلاش ۾ آهيان، ڪتاب پڙهيا، پنڊت مليا، فقير ڏٺا، پر دل کي قرار نه آيو. شاهه صاحب آهستي اکين کي بند ڪيو ڄڻ ڪنهن اڻ ڏٺل دنيا سان ڳالهائي رهيا هجن. پوء فرمايائون، سچ ڪتابن ۾ نه، سچ دل ۾ آهي. جيڪو پاڻ کي سڃاڻي ٿو، سو رب کي سڃاڻي ٿو. اهي لفظ مدن جي دل تي تير وانگر لڳا. هن کي پنهنجي اندر جو شور ٻڌڻ ۾ آيو، سندس اکين مان لڙڪ وهي پيا. هن چيو، سائين جيڪڏهن سچ دل ۾ آهي ته پوء رستا جو ڇو ايترا ڏکيا آهن؟ شاهه عبداللطيف ڀٽائي واراڻيو، ڇو ته ماڻهو رستو ٻاهر ڳولين ٿا، اندر نه. محبت جي واٽ تي هلڻ لاء پنهنجو پاڻ وڃائڻو پوي ٿو. ان ڏينهن کان پوء مدن واڻيي ڀٽ شاهه ۾ مدن واڻيو ڀٽ شاهه ۾ رهڻ لڳو. هو هر مجلس ۾ ويهندو، هر سر ٻڌندو، هر ڳالهه دل ۾ اتاريندو هو. شاهه صاحب جڏهن سر سر سسئي ڳائيندا ته مدن کي پنهنجو پاڻ رڻ ۾ ڀٽڪندو محسوس ٿيندو هو. جڏهن سر سهڻي ايندو هو ته هو درياهه جي لهرن ۾ محبت جي جرئت ڏسندو هو. جڏهن مارئي جو ذڪر ٿيندو هو ته وطن سان وفا جو مطلب سمجهندو هو. هڪ رات مدن شاهه صاحب وٽ آيو چيائين سائين توهان جا سر مون کي سمهڻ نٿا ڏين. اهي مون کي جاڳائين ٿا. شاهه صاحب مرڪي چيو جيڪو جاڳي پوي سو ئي جيئرو آهي. باقي سڀ ننڊ ۾ آهن. مدن واڻيي مدن واڻيو هاڻي صرف ٻڌندڙ نه رهيو هو. هو بدلجي رهيو هو. سندس اندر مان غرور، نفرت، فرق ختم ٿيڻ لڳو هو. هو مسلمانن سان ويهندو هو، هندن سان گڏ کاڌو کائيندو، فقيرن سان گڏ ذڪر ڪندو، هن لاء هاڻي مذهب جو نالو نه محبت جو ڪم اهم هو. ڪن ماڻهن مدن تي تنقيد ڪئي، ڪن چيو ته هو پنهنجو ڌرم وساري ويٺو آهي. ڪن وري چيو ته هو شاهه جو پوئلڳ ٿي ٿي پنهنجي سڃاڻپ وڃائي رهيو آهي. اهي ڳالهيون مدن شاهه صاحب تائين پهچايون. شاهه صاحب شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه فرمايو، مدن پنهنجي سڃاڻپ نه وڃائي آهي. هن ته اصل سڃاڻپ ماڻي آهي. جيڪو انسان ٿي وڃي سو سڀني کان مٿانهون آهي. هڪ ڏينهن مدن واڻيو شاهه صاحب کان پڇيو، سائين ڇا محبت جو ڪو انجام به آهي؟ شاهه صاحب واراڻيو، محبت جو انجام پاڻ محبت آهي. جيڪو انهي واٽ تي هلي سو ڪڏهن خالي نٿو موٽي. وقت گذرندو ويو، مدن واڻيو واڻيي جو نالو ڀٽ شاهه ۾ عزت سان ورتو وڃڻ لڳو. هو شاهه صاحب جي مجلس جو حصو بڻجي ويو هو. پر هڪ ڏينهن مدن بيمار ٿي پيو. سندس ساهه ڪمزور ٿيڻ لڳو. خبر شاهه خبر شاهه عبداللطيف ڀٽائي تائين پهتي. شاهه شاهه صاحب پاڻ مدن وٽ آيا. مدن اکين سان ڏسندي چيو، سائين مون کي ڊپ ناهي، ڇو ته توهان مون کي جيئڻ جو مطلب سيکاريو آهي. شاهه صاحب نرم لهجي ۾ چيو، مدن، موت رڳو پردو بدلائڻ آهي، محبت ڪڏهن نٿي مري. مدن واڻيء مسڪرائيندي اکين کي بند ڪيو، سندس چهري تي سڪون هو، ڄڻ ڪنهن وڏي سفر کان پوء منزل ملي هجي. مدن جي وڇوڙي کان پوء شاهه عبداللطيف ڀٽائي ڪافي وقت ماٺ ۾ رهيا. پوء هڪ مجلس ۾ فرمايائون، مدن جسم سان ويو هو، ويو آهي، پر محبت ٿي هتي آهي. جيستائين انسان دل سان سوچيندو، جيستائين سر ڳائينبا، مدن زنده رهندو. اڄ به جڏهن ڀٽ شاهه ۾ شاهه عبداللطيف ڀٽائي سر گونجن سر گونجن ٿا. دوستو اڄ به جڏهن ڀٽ شاهه ۾ شاهه عبداللطيف ڀٽائي جا سر گونجن ٿا، تڏهن مدن واڻيو واڻيي جو نالو به انهن سرن سان گڏ وهندو محسوس ٿئي ٿو. اهو قصو صرف شاهه عبداللطيف ڀٽائي ۽ مدن واڻيي جو نه پر انسان ۽ محبت جو آهي، جتي ڌرم، ذات، نالو سڀ ختم ٿي ويندا آهن ۽ رڳو سچ باقي رهندو آهي. ته دوستو اميد ڪيون ٿا ته اڄ جي هي ويڊيو توهان کي پسند آئي هوندي، جيڪڏهن ويڊيو پسند آئي هجي ته ويڊيو کي لائيڪ ڪيو ۽ وڌ کان وڌ پنهنجي دوستن سان شيئر ڪيو. ملنداسين هڪ نئين ويڊيو سان گڏ تيسيتائين رکو پنهنجو خيال. الله حافظ.